اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. درس 23 مخرج حرف ها. الان من از تجوید نو درباره مخرج حرف ها برای شما درست‌تر میفهمم، زیرا که در اینجا خطاگی ها و اشتباهات وجود دارد. موضع های اساسی حرف ها 5 عدد می باشند، یعنی 5 موضع اساسی وجود دارد که تمام حرف ها از همین 5 موضع خارج می شوند. اول جوف، خالگی درون دهان و حلق. دوم حلق. سوم لسان، زبان. چهارم شفتان، لب بالا و لب پایان. پنجم خشم، دماغ. اول جوف، خالگی درون دهان و حلق، این هم جوف. دوم حلق، این هم حلق. سوم لسان، زبان، این هم زبان. چهارم شفتان، لب بالا و لب پایان، این هم لب بالا و لب پایان. پنجم خشم، دماغ، این هم دماغ. مخرج های عام: جوف، حروف مد الف، واو، یا. حلق، پایان حلق همزه، ها. وسط حلق عین، ها. بالای حلق غین، خا. زبان، پایان زبان قاف، کاف. وسط زبان جیم، شین، یا. پهلوی زبان ضاد، لام. نوک زبان نون، را، تا، دال، طا، زا، صاد، سین، ثا، ذال، ضا. لبها فا، با، میم، واو. بینی غنه، یعنی دماغ. موضع اول خالگی درون دهان و حلق. از موضع خالگی دهان و حلق 3 عدد حرف خارج می شود: حرف الف مدیه، حرف واو مدیه و حرف یا مدیه. حرف الف مدیه از خالگی داخل حلق و دهان خارج می شود. هنگام تلفظ این حرف زبان شکل معینی را گرفته در وضع طبیعی خود در پایان دهان قرار می گیرد. وقتی که الف حرف مد می شود، اون وقت زبان شکل معینی را گرفته، یعنی شکل طبیعی یعنی عادی را گرفته و در پایان دهان قرار می گیرد و مخرج این حرف از جوف می براید. مثال ما، تا. حرف واو مدیه از خالگی داخل حلق و دهان خارج می شود. هنگام تلفظ این حرف قسم قفای زبان کمی به بالا برداشته می شود و لبها با هم ضم شده و شکل دایره‌چه خرد به طرف پیش حرکت می کنند و بین لبها کواکی باقی مانده صدای حرف از میان دو لب خارج می شود. وقتی که حرف واو حرف مد می شود، آن وقت قفای زبان کمی به بالا برداشته می شود و لبها ضم می شوند، یعنی می چسبند و مابین وسط لب مابین لبها به شکل دایره‌چه خرد باز می ماند و لبها به پیش حرکت می کنند. یعنی در اینجا به شکل عادی است، اما در اینجا به پیش حرکت کردگی است و چی می شود؟ از جوف می براید و از مابین دو لب یعنی همون از وسط لبها خارج می شود. مخرج واو مدیه وقتی که حرف واو حرف مد شد، اون وقت از جوف می براید و از مابین دو لب خارج می شود. الان من شکل دایره‌چه خود رو برای شما نشون میدم. این هم وقتی که ما لبها رو ضم میکنیم یعنی میچسبونیم و وسط لبها رو به مانند دایره‌چه خرد باز میمونیم. این هم همون است، دایره‌چه خرد، و از همینجا مخرج میبرید. حرف یای مدیه از خالگی داخل حلق و دهان با کمی پس رفتن جاغی پایان خارج می شود. در حالت خارج شدن صدای حرف به اندکی یعنی خارج شدن صدای حرف اندکی مابین زبان به طرف بالا حرکت می کنند. وقتی که
ҳарфи ё ҳарфи мад шид, он вақт мобайни забон васати забон ба боло бардошта, яъне ҳаракат мекунад, боло меравад ва чӣ мешавад? Аз ҷавф садо мебарад ва аз амин васати забон хориҷ мешавад. Аз ҷавф мебарад ва аз васати забон чӣ мешавад? Хориҷ мешавад. инам махраҷи ёи маддия. Мисол дин, дин. иншоалло шумо ки инҳоро худатон талаффуз кунед, он вақт худатон дарк мекунед ки мақсад ба ғайр аз махраҷи худашон аз ҷавф ҳам мебарояд, вақте ки ин ҳарфҳо ҳарфи мад мешавад. мавзӯи дуввум, ҳалқ. дар ҳалқ се адад махраҷ вуҷуд дорад. махраҷи якум ақсои ҳалқ, яъне интиҳои ҳалқ аз тарафи сари сина ки аз он ҳарфи ҳамза ва ҳарфи ҳо талаффуз мешавад. ин мавзӯи дуввум аст, яъне ҳалқ. инҷо ҳам пешгоҳи ҳалқ ки мақсад ҳаво аз сари сина мебарояд ва аз инҷо, яъне аз пешгоҳи ҳалқ талаффуз мешавад, яъне амин ҳарфҳо мебароянд. ин ҳарфи ҳамза ва ҳарфи ҳо. ҳамза, ҳо. а, ҳа, а, ҳа. махраҷи дуюм, васати ҳалқ, яъне мобайни ҳалқ ки аз онҷо ҳарфҳои айн ва ҳо талаффуз мешавад. ин ҳам мобайни ҳалқ, яъне васати ҳалқ ки айн, ҳо, қа, қа, ҳа, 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 қа, ҳа. махраҷи сеюм, аднои ҳалқ, яъне наздиктарин нуқтаи ҳалқ ба тарафи даҳон ки аз онҷо ҳарфҳои ғайн ва хо талаффуз мешавад. инҷо яъне аввали ҳалқ, инҷо пешгоҳ, инҷо васат, яъне мобайн, ва инҷо пешгоҳи ҳалқ ки аз онҷо ҳарфи ғайн ва ҳарфи хо мебарояд. ға, ха, ға, ха. мавзӯи сеюм, яъне мавзӯи саввум, маъзарат мехоҳам, забон. дар забон 10 адад махраҷ вуҷуд дорад ки аз онҷо 18 ҳарф хориҷ мешавад. махраҷи якум, ақсои лисон, яъне дуртарин нуқтаи забон наздик ба ҳалқ аст ки аз онҷо ҳарфҳои қоф ва коф хориҷ мегарданд. талаффузи ҳарфи қоф ба воситаи расидани қисми охири забон ба нармии ком пайдо мешавад. яъне қисми охири забон ҳаминҷо ба нармии ком чӣ мешавад? яъне мерасад, яъне мечаспад, мерасад ва аз онҷо талаффузи ҳарфи қоф мебарояд. қоф, қоф, қо, қо, қоф. талаффузи ҳарфи коф дар холигӣ, дар ҳолати расидани қисми охири забон ба сахтии ком чӣ мешавад? Пайдо мешавад. сахтии ком. яъне инҷо нармии ком буд, аммо инҷо сахтӣ. яъне аз талаффузи қоф каме пештар аст талаффузи коф. инҷо ҳам талаффузи қоф ва инҷо ҳам талаффузи коф, яъне каме пештар аз талаффузи ҳарфи қоф. коф, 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 қоф. махраҷи дуввум, васати лисон, яъне мобайни забон аст ки аз онҷо ҳарфҳои ҷим, шин ва ё хориҷ мегарданд. талаффузи ҳарфи ҷим ба воситаи пайваста шудани мобайни забон ба сахтии ком пайдо мешавад. васати забон ба
сахтии ком вақте пайваст мешавад, он вақт талаффузи ҳарфи ҷим мебарояд. ҷим аз инҷо ҷим. талаффузи ҳарфи шин ҳангоми рӯбарӯ шудани мобайни забон ба сахтии ком пайдо мешавад. талаффузи ҳарфи шин вақте ки мобайни забон ба сахтии ком рӯпарӯ мешавад. рӯпарӯ кишидан, он вақт талаффузи чӣ мешавад? ҳарфи шин аз инҷо. шин. талаффузи ҳарфи ёи ғайри маддия ба воситаи рӯбарӯ шудани мобайни забон ба сахтии ком пайдо мешавад. яъне талаффузи ҳарфи ёи ғайри маддия мобайни он вақте мешавад ки мобайни яъне васати забон ба сахтии ком рӯпарӯ мешавад. аз он ҷо ёи ғайри маддия. ёи ғайри маддия гуфта яъне ёи аслӣ, яъне ёи мад не, ёи ғайри мад, яъне ёи аслӣ. нигоҳ кунед, аз инҷо талаффузи ёи ғайри маддия аст, яъне худи талаффузи ё. аммо дар ёи маддия мо дидем ки ба ғайр аз талаффузи худаш аз ҷавф ҳам мебаромад. аммо дар ёи ғайри маддия вақте ки ё худаш хонда мешавад, мад намешавад, худаш хонда мешавад, он вақт чӣ мешавад? аз ҷавф не, яъне аз ҷавф на, балки аз ҷои махраҷи худаш танҳо талаффуз мегардад. махраҷи саввум канораи забон аст ки аз он ҷо ҳарфи дод ва ҳарфи лом хориҷ мешавад. талаффузи ҳарфи дод ҳангоми пайваст шудани канори забон бо дандонҳои курсии боло ҳосил мешавад. ин ҳарфро ба се шакл адо кардан мумкин аст. шакли аввал бо пайваст шудани канори рости забон ба дандонҳои курсии самти рости боло. талаффузи ҳарфи дод мо метавонем ки ба се шакл адо кунем. шакли аввал ин ки канораи забон тарафи ростро ба дандонҳои курсии болои самти рост бирасонем. аз он ҷо чӣ мешавад? талаффузи ҳарфи дод ҳосил мегардад. яъне талаффузи ҳарфи дод ҳосил мегардад. дод. ин шакли аввал. шакли дуввум бо пайваст шудани канори чапи забон бо дандонҳои курсии самти чапи боло. шакли дуввум ки канораи забон тарафи чапро ба дандонҳои курсии самти чап расонида ва аз он ҷо махраҷи дод мебарояд. дод. ин шакли дуввум. ва шакли саввум бо пайвастани ҳарду канори забон бо дандонҳои курсии боло аз ду тараф. шакли саввум амин ки амин ду тарафро мо ба амин ду тарафи дандонҳои курсӣ бирасонем ва махраҷи додро анҷом диҳем. яъне дод. амин буд се шаклаш. инҳо дандонҳои курсӣ ҳастанд ва ин дандонҳои пеш. инҳоро дандонҳои курсӣ мегӯянд. ва вақте ки мо дод талаффуз мекунем, пас амин мобайни забон чӣ мешавад? ёкунед, ба поён фароварда мешавад. талаффузи ҳарфи лом ҳангоми пайваст шудани канори сари забон бо охири ком ки пояҳои дандонҳои пеши боло аст хориҷ мешавад. дар инҷо нигоҳ кунед, нуки забон ба куҷо расид? ба решаи дандонаи пеши боло, яъне реша ва поя. пас дар инҷо чӣ мешавад? талаффузи ҳарфи лом. яъне ки нуки забон ба куҷо расад? ё ба реша ё ба пояҳои дандонҳои пеши боло. лом. махраҷи чаҳорум нуки забон аст ки аз 5 махраҷ иборат буда дорои 11 ҳарф мебошад. ҳарфи нун ва ҳарфи ро.
حرف طا، حرف دال، حرف تا، حرف صاد، حرف سین، حرف زا و حرف وا، حرف ضال و حرف ظا. تلفظ حرف نون با واسطه پیوست شدن نوک زبان به ریشه های دندانه های بالا ساخته می شود. ما وقتی که حرف نون رو تلفظ میکنیم، آن وقت نوک زبان به ریشه دندانه پیش بالا رسیده می شود، یعنی پیوست می شود، می رسد و صدا از دماغ مخرج می شود. نون، نون، نون. تلفظ حرف را با واسطه نزدیک شدن نوک زبان بر ریشه های دندانه های بالا با وجود می آید. وقتی که ما را میگوییم، نوک زبان به ریشه دندانه پیش بالا رسیده می شود، یعنی پیوست می شود، می رسد و از آنجا چی می شود؟ تلفظ حرف را، را، را. و هنگام تولید آن قسم پیش زبان به طرف پایه های دندانه پیش بالا برداشته می شود. یعنی وقتی که ما نوک زبان را به ریشه دندانه پیش بالا رساندیم، وقتی که را میگیم، آن وقت چی می شود؟ زبان چی می شود؟ یعنی قسم پیش زبان برداشته می شود به طرف پایه های دندانه پیش بالا. را، را، را. تلفظ حرف تا هنگام پیوست شدن نوک زبان به ریشه های دندانه های بالا حاصل می شود. قسم آخری زبان را به طرف بالا برداشته با نرمی کام نزدیک کرده می شود. تلفظ حرف تا نگاه کنین، نوک زبان به ریشه های دندانه های پیش بالا رسانیده می شود و قسم آخری زبان یعنی به بالا برداشته می شود، با نرمی کام نزدیک کرده می شود. نگاه کنین، در وسط زبان هم کمی فراورده می شود. تا، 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 تا. تلفظ حرف دال با واسطه پیوست شدن نوک زبان به ریشه های دندانه های بالا حاصل می شود. تلفظ حرف دال، نوک زبان به ریشه دندانه های پیش بالا رسانیده می شود و تلفظ حرف دال می شود. دال، دال، د، د. تلفظ حرف تا هنگام پیوست شدن نوک زبان به ریشه های دندانه های بالا حاصل می شود. در تلفظ حرف تا نوک زبان هم چی می شود؟ به ریشه های دندانه های پیش بالا رسانیده می شود و چی می شود؟ تلفظ حرف تا، تا. تلفظ حرف تا، دال زیاد شبیه هستند و تلفظ حرف تا با اینها شبیه است، اما با کمی فرقیت. تلفظ حرف صاد هنگام نزدیک شدن روی نوک زبان و پایه های دندانه های پیش بالا و پایان با وجود آید. قسم آخر زبان را به طرف بالا برداشته با نرمی کام نزدیک کرده می شود. تلفظ حرف صاد، نکنید نوک زبان را به پایه های دندانه پیش بالا با وجود می آید. نکنید در اینجا نوک زبان به کجاست؟ اینجا بیخ است، اما اینجا از بیخ کمی بالاتر، یعنی به دندانه، یعنی به پایه های دندانه پیش بالا، یعنی معذرت میخوام، یعنی پیش پایان، معذرت میخوام، پیش این زیرا که این در بالا نمیرسد، این در پایان میرسد. به دندانه پیش پایان به پایه هایش نوک زبان رسانیده می شود و چی می شود؟ قسم آخر زبان را به طرف بالا برداشته با نرمی کام نزدیک کرده می شود و نگاه کنین وسط زبان هم کمی فراورده می شود که صاد، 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 صاد. این هم به تلفظ حرف تا شبیه است، یعنی که قسم آخر زبان به نرمی کام
نزدیک می شود و وسط زبان کمی فراورده می شود. صاد صاد. تلفظ حرف سین با واسطه نزدیک شدن روی نوک زبان به پایه‌های دندانهای پیشی بالا پایین با وجود می آید. خب اینجا هم چی می شود؟ نوک زبان به پایه‌های دندانهای پیشی پایان رسانیده می شود و از آنجا چی می شود؟ تلفظ حرف سین سین سین. تلفظ حرف زا هنگام نزدیک شدن روی نوک زبان و دو دندانهای پیشی بالا و پایان با وجود می آید. یعنی کنین در اینجا دندانهای پیشی پایان نوک زبان به اون پایه های دندانهای پیش پایان رسانیده شدگی است و چی می شود؟ تلفظ حرف زا زا. نیا کنین وقتی که نوک زبان در این هر سه حالت نوک زبان در یک جا است و پایه های دندانهای پیشی پایان است رسانیدگی است، اما از تلفظ زا و سین زبان یک خیل است، یعنی همین خیل همش به بالا برداشته شدگی است. اما در صاد که باشد قسم آخر زبان با نرمی کم نزدیک شدگی است و وسط زبان کمی فراورده شدگی است. یعنی چی؟ سین و زا یک خیل، اما صاد باشد کمی با فرقیت از اینها. تلفظ حرف ضا با واسطه پیوسته شدن نوک زبان و نوک دندانهای بالا با وجود می آید. قسم آخر زبان را به طرف بالا برداشته با نرمی کم نزدیک کرده می شود. تلفظ حرف ضا نوک زبان را با نوک دندانهای پیش بالا رسانیده و قسم آخر زبان را با بالا برداشته با نرمی کم نزدیک کرده می شود. و در اینجا چقدر که ما می بینیم مثل که وسط زبان کمک فراورده می شود. پس از اینجا چی می شود؟ این تلفظ حرف ضا مقصد تلفظ می شود. ضا ضا. تلفظ حرف ضال با واسطه پیوسته شدن نوک زبان و نوک دندانهای بالا با وجود می آید. تلفظ حرف ضال نوک زبان و نوک دندانهای پیش بالا رسانیده می شود و زبان به شکل عادی است. پس از اینجا تلفظ حرف ضال می باید. ضال. تلفظ حرف ثا با واسطه پیوسته شدن نوک زبان با نوک دندانهای بالا با وجود می آید. تلفظ حرف ثا نوک زبان با نوک دندانهای پیش بالا رسانیده می شود و زبان به شکل عادی است و از اینجا تلفظ حرف ثا می شود. ثا ثا ثا. اینها شبیه یکدیگر هستند، اما لا از اینها فرق دارد. موضع چهارم شفتان لبی بالا و لبی پایان. از مجموع دو لب 4 عدد حرف به طریق ذیل تلفظ می شوند. حرف فا، حرف با، حرف میم و حرف واو. تلفظ حرف فا با واسطه پیوسته شدن نوک دو دندان بالا با لبی پایان با وجود می آید. تلفظ حرف فا چی بوده است؟ پیوسته شدن نوک دو دندان بالا با لب پایان با وجود می آید. یعنی نوک دو دندان پیش بالا با لب پایان پیوسته شدن و تلفظ حرف فا با وجود آمد. فا فا. تلفظ حرف با از مابین هر دو لب هنگام با هم پیوسته شدن با وجود می آید. تلفظ حرف با وقتی که همین دو لب بالا و لب پایان با یکدیگر پیوست می شوند، آن وقت تلفظ حرف با وجود می آید. با ب. تلفظ حرف میم از مابین هر دو لب هنگامی با هم پیوست شدن با وجود می آید. برابری از هم جدا شدن آنها صدای حرف از دهان با رعایت کردن غنه خارج می شود. تلفظ حرف میم وقتی که لب بالا و لب پایان به یکدیگر ضم می شوند و با رعایت کردن غنه
خارج می شود. لبی بالا و لبی پایان زم می شود، یعنی می چسبند و با رعایت کردن غنه خارج می شوند. میم میم. تلفظ حرف واو غیر مدیه از مابین هر دو لب هنگام گشوده شدن حاصل می شود. در تولید این حرف قسم قفای زبان کمی به بالا برداشته می شود و لبها با هم ضم شده با شکل دایره‌چه خرد به طرف پیش حرکت می کنند و بین لبها کاوکی باقی مانده. در نتیجه جریان هوا از میان دو لب صدای حرف به وجود می آید. واو غیر مدیه آن وقت با وجود می آید که وقتی که ما لب بالا و لب پایان را ضم کنیم، یعنی بچسبانیم و وسط لبها را با واسطه یک دایره‌چه خرد باز کنیم و لبها را به پیش حرکت دهیم و چیکار کنیم؟ قسمی قفای زبان را با بالا برداریم و از اینجا چی می شود؟ مخرج حرف واو که از میان دو لب خارج می شود. از همین دایره‌چه خرد خارج می شود. واو واو واو. ما این واوی غیر مدی است، یعنی واوی که از واوی مقصد حرفی واو است که خودش خوانده می شود. واوی مد نیست که مقصد مد شود. ما دیدیم که واوی که حرفی مد می شود در آنجا بغیر از همین حرکت اصلی خودش از جوف هم صدا می برد. اما در واوی غیر مدیه که است، واو چی است؟ از یعنی مقصد تنها از مخرج خودش میبراید، یعنی از جوف نمیبراید، تنها از مخرج خودش میبراید. موضوع پنجم، خیشوم دماغ. خیشوم یعنی دماغ، یکی از عضوهای اساسی نطق بوده. کاواکی در داخل بینی قرار داشته را مینامند. هنگام جریان هوا از طریق دماغ آوازی به وجود می آید که آن را غنه مینامند. غنه به واسطه تلفظ کردن حرف نون و حرف میم به وجود می آید. یعنی خیشوم دماغ همین دو حرفی است که وقتی که ما اینها را تلفظ میکنیم، ما با غنه اینها را تلفظ میکنیم، یعنی صدایشون از دماغ میبراید. این حرف نون و حرف میم، این دو حرفی است که با غنه خونده میشن، یعنی صدایشون از دماغ میبرد. انشالله میدارم که درس را فهمیده باشید. جزاک الله خیرا و بارک الله فیکم. السلام علیکم و رحمت الله و برکاته.